سلاطان اللي بخمن كراني خوشويست أمرو بومي إدمون سبنسر باسكين إمورتي 75 من زوين زانا أمرو بشوي هيرشتي باسي جياني إدمون سبنسر كينو باكي بو في مكاني تشونا وستالكي تشونا وهروها أنا لايزي بومكي أكين إمورتي 75 سرتا دست خوش کن تول رنا دلشاد مریوانی که اب سلاید دانی اولی رو دست خوشی لیکی ایدمون سپنسر 1552 to 1599 born in London he was son of a clothes merchant اول لندن دایک بو لا ماکی تاجری قماش بو went to Pembroke Hall now Pembroke College Cambridge where he studied for both a BA and an MA خنی بکالوریوس و ماستری لا زانکوی کمبریج خنو کل رابطونه Pembroke Hall بو یعن Pembroke College He contributed greatly to English literature with his reinvention of classical pastor in the Shakespeare's calendar and his epic poem, The Fire Queen. Çomble odubare da henano ikido bu classic pastoral. Balam ya induka odu چنها یعنی پوم و چنها کاری ادبی زور کرده لانگلیزی تو چرا لادبیات انگلیسیا بلام یعنی لهمویان زختر و دیارتر شیپرد کالندر بو لگو فایر کوین من فایر کوین شرح ناکم شیپرد کالندر جبا شرح ناکم تنها امرو پومی ایمورتی شرح ناکم He is the originator and namesake of the Spencerian stanza and the Spencerian sonnet. Spencerian stanza or Spencerian sonnet, لسر ناوي او نان راو Spencerian و بش مبورن تو صوت مطاوانيا ام دهانا ريتي لدواي شكسبيرا وانيا سو يعني خو سرطا سونتي انطالي ماني لدواي سونتي انطالي و شكسبيريان سونت ماني كبش يوتر انجلش سونت و لدواي او شان Spencerian سونت ماني بعد استه اوورویو کنیم چون باید بلای بشه یکی گشتی سری پومی ایمورتی کنیم ایمورتی از a series of love sonnet dedicated to Elizabeth Boyle the lady of his dream whom he pursued and eventually married in 1594 بعد دقیقه که او تاریخه بین الله سال 1594 زواجك على كل إليزابيث بويل كأني كشي خونة كاني بو وتبيني كش أم كأما خزاني دوميتي بيشتر خزاني كتريها بو مردوا دوا باشان أم خاتوني خوش ويستوا وأم بومي إيمورتي أمي كأمر شرحيه كين همو بكا خوي سلسلة كلا زنجيري كلا بوم لا سونت كا قول أصلا تومبلي هشتاو نو سونتا بلام حتى بو مش رستو حوت باز لا خوشويسي غلاني خوي أكا بو أم خاتونة كراي إليزابيث بويلا كا خاتوني خونة كانتي كا زور دعي توم بدوا أكا ورا أكا بدوا بو بدا سيبين دوا تلا كوتا هي صالي هزارو بيصونو توارا زواجة كان بلام مقرسي هم تاريخة بكين ایدمون سپنسر خوی لازار پنسون نوی امری بلا ما زنم خزانی الیزابیث بویل پیش او امری یعنی اولی تمنی که اونه گنجانه بکات کم خوشویستی لگم ام خاتونه اکنو The term immorality is literally defined as little loves or little cupids او شی immorality خوی که تایتلا با پوما کمن بواتای خوشویستی بچوگیت خوشویستی خوشویستی بچوگکن یعن
کیوپی دە بچووەکان کە کیوپید لە میتۆلۆجیای یۆنانیە خوای خۆشەویستیە. It consists of 89 ksones in completed with another cycle called epithalmen, which is about their wedding. هشتا و نو سونت بگاتو ایمورتی وەک باسم کرد هەتا سۆنێتی 67 باسی خۆشەویستی لاینەیەکا بۆ ئەم خاتوونە بەڵام لە دوای سۆنێتی 67 ئەوانێتا سۆنێتی 89 کە سۆنێتی کۆتاییە اینجا باسی ئەوە کە کانی پێگەیشتو سە خۆشەویستیەکان دولانەیە بەڵام دواتر لە دوای ئەوەی کە تەواو بوو 89 سۆنێتەکە دواتر بازنەی تر و بە سلسلەی ترێت کە بە نانیشانی ئیپیتالیمیۆنەوە کە باسی وێدینگەکەیانە باسی ئاهەنگی زەواجەکەیانەتە لانگویج ئەند ستراکچەر زمانەکەی و هەیکەلی نووسینی پۆمەکان و سۆنێتەکانی ئیدموند سپێنسەر چۆن بووە Edmund Spencer sonnet follows the Spencerian sonnet form, which is a slight variation of the English sonnet, Shakespearean sonnet. A rhyme scheme is ABAB, BCBC, CDCDEE. The interlocking rhyme scheme provides a more distinct connectively between the quatrains. یعنی جیاوازیەکەی ئەم یعنی لەم تێبینیە بەبەست لەوەیە کە جیاوازیەکەی پۆمی ئەم لەگەڵی شکسپیرە ئەوەیە کە چوارینەکان ڕەبتێکی زیاتر هەیە لە بینە لینکێکی زیاتر هەیە لە بینیانە کە لا هی شکسپیرەوانە بوو شکسپیر لە هەموو چوارینەکە مۆزوعی تازە دەست پێکرد The final two lines in the sonnet in Amoretti typically tie together The contents of the first 12 lines in a reflective manner and reminding the reader of the overall theme of the poem. چۆمبڵێ ئەمە هەر چکە خۆشی لە ئەسڵە چوارینەکان ڕەبتیان بە یەکتریەوە هەیە چکە لە ئەسڵەی ڕەبتیان بە یەکتریەوە هەیە ئەڵێت لە کۆتایی یان لە کۆپلێتی کۆتاییشە هەر سەم ئەپێکە بە شێوەیەکی لەو جۆرە Themakan, themes Spencer sonnet deal largely with the idea of love. Yani çomblaya kere theme serek yekani po makani idmo Spencer love vo koşavisi. Ab antil sonnet kisi seven hatta sonnet işos to hotel basi love vo. The sonnets primarily focus on the frustration of an eternal love. يعني حتى بومي شاستو حوت سونتي شاستو حوت تنهاي عي فوكس يطاوتي لسر يعني disappointك لا an eternal love يعني لا خوش بستيك متال بعدلني على قرنا كان خوش بستي تنهاي ليك لعنا كتون معاناتو خفتي لي بيني وكروزيتو عفو The sonnet that followed Sonnet 65 celebrate the happiness of love shared between two people as well as celebrating divine love. تبینی اوشه divine love یعنی خوشویستی خواهی. ولی مالا در دوائی سونتی شست و حوتانی تر او چرجه بینی و آهنگ گیره و هوی بختوری اوی که یعنی خوشویستی که بدتی ناو که یعنی هاو بشی بیخری بینی هر دو کانا بینی دو کسا که استا او پیگیشتو He also discusses true beauty and the ways in which writing poetry can immortalize people و هر واحد ثیمه اکتریش ای با مکانی سپنسر اوه یک چون بتوانی اما این لما هلش کس پیرد جا که چون یعنی جوانی پوما جوانی راستقینه پوم ڕێگایەکە کە تۆ ئەتوانین لە ڕێگەی پۆمەوانێ کەسێک دەمر بکەیت وا لە کەسێک بکەیت نەمرێ هەلا هەتا ئەم پۆمە بخوێنرێتەوە ئەم کەسە هەر نەمر بێت هەر بمێنێ لەناخۆتە فاینەڵی لە کۆتاییە
Spencer's poetry often references God and religion, celebrating the theme of divine love. وباش يغيشتي في مكاني Spencer جاتر أقرأت طبعاً بوخوا وعينو وخوش بيستيخوا استي نسر بومكي شرحي بومكي Amoretti 75. One day I wrote her name. Roshak da Roshan Minnawaki Omnusi. One day I wrote her name upon the strand. Obaatai Skanari Dariat. But came the waves and washed it away. Malan Daria had to Shapolakan had no Sriano. Again, I wrote it with a second hand. وجاري هيتر دوبارا ناوكم نسيوا. But came the tight chapel. يعني ما قوي معناه كتري يبزنان سامنا كل جاي بيوتوشي. And made my pace his prey. وويلة عزارة كان مكر ببن با نيتشيري بوي. يعني كدي بنيتشيرو بلا ماريا. Vain man, said she. يعني بيابيكي بس وبيابيكي stupid fool ميمشك يعني كمجا يعني كتاك واي بيالي اما لسر كان ايدر يعني بيكو said she that dust in vain essay بستي لويا علي اسي باعتك تشاية الله يعني أوتشم بلي أوشته هي أو نهينك يعني أو بوشي لهولي بوبي هولي هي بسودة A mortal thing so to immortalize it لشتا نشتا كاني أوشته هي كقابلي مردنن ناكري نمريانكي يعني توشته هي هلاكي شته هي قمجاكي For I myself shall like to this daisy الله من بلا من بوخون بدل ما يعني أوي كبرو مرتم بروم برو لناو تشوم بروم تكمل نوادني and ايك واتا also and also my name be wiped out likewise لو هروها ناو كشم بسرعة وانا بهمان شيوهي أوي كناو كميسا سرعة ولا سر شب ولا كناو كم بسرعة ولا ميجوشة لا همشتيش دوات اللي ريالة تواريني سيما جابيها تواني لنتسو not so quite I late base of things device لنا خير وانا بيت واز لعني بيسر بغتا لسر يعني اشتا كمترا كان اشتا اشتاني كان الخيانتو كمترا بقى وانا بملخ والله ولا حوايا to die in dust That's what I call the end. But you shall live by fame. But I'm too a bit many bejit la reggae now bangiwane. My verse, your virtue, rare shall eternize. Alea, there I can share a game in a bit park you, Joanny virtue, and what fazila. نازانم بكرتي بيوتش يعني مش ليه تشاق أخلاقيات الله الرير يعني نادر دقمن الله بأخلاق الجوانا باشا تانسقا كاني تو أبيع نمربن لرقي شعر كاني منوا and in the heavens write your glorious name وهروها لبهش جيشان ناوا طيب تكيتو بنوس نواني glory معناك نازانم لاكوتي عيشته يزور تايبت where whence death whence يعني while يعني when where when يعني while death shall all the world subdue subdue ولا submissive واتو submissive يعني تومبلي يعني خوان تتبين مدى سواني على كاتك مردن واي لها مو دنيا كرخوان بمدى السوقوي Our love shall live لخوة شويسية من منتو على ليتا live renew
letter life renew يعني وهروا على جاي في شادو بعرت عزبته هو جاري كتير ما توس زيادة بشي ناو ديتي لواني ملا بيشوي ام بوما جبالي باب زاني رايبسكي مكيتيا رايبسكي مكيكو بيشو باس ماجري كاقد اوجناي غوري رواه كوش كسبير رايبسكي ميتابد بخوي هي بعد يقبي سانت تقل هاند كاتو اي اول اي اي بي اي بي بي سي بي سي سي دي سي دي اي اي بابشي ناصر كواتر نكان first quadrant. One day I wrote her name upon the stand, but came the waves and washed it away. Again I wrote it with second hand, but came the tide and made my face his prey. Bajabi Psiara Kamet, well, in what sitting does the poet put the reader? Well, let's see ashore. What tell us a second idea? Yeah? Who's sitting here? ببورن توزيع قرقميشة المهم بسيار يكما جواب بيواني وتي in what sitting does the poet put the reader لا sitting كان واتا شوينك او شوينك هينبو لسيا شور بولا كناري دريا ستوكا stand كالداري يكما هاتوا بواتاي كناري دريات what can writing his beloved's name on the sand and This being washed away symbolized. Unless Adam Zabochi make a navy horse is taken in situated Latu, Yai Chombley. So, when I got at him, Lambert. I was symbolized about Defy. Defy what a defactor then of his love, but he can't. يعني تومبليش ولا كان رمز بو وقت وزمن وكات وجيان كتو عيشانك بتويت بعي ميتو رمجيان يعني تو هالروجة جيت هال أمري بوي أم أيوانا وكي بلوسيا شاب ولا كان يروكو جيان لعب تو ناتواني بوها تحتاك سيو بغالتو أو هولا دفاعك على خوشو يستيقي بلا لكو تايا هيس كز ناتواني وك what techniques does the poet use in the fourth line? The technique he used in the fourth line. I think it's a metaphor. What is the metaphor? What is the personification? How tight is it? I don't know. How tight is it? I don't know. How tight is it? The Kurdish and Arabic. تايت باواتا هلكشانيت كهروها يعني رمزي شابو مونستر اتشكا على باتكم كيم ذا تايت هلكشاني شابو راكان ينو هزا راكاني من اكر مني تشيرك بو خوان بلا مني تشير متافورا بو هزا راكاني خوي يعني شون بلي كومبيري كلا بينان لبنوان نوسي ناكي أو ناويك يعني نوسي خوشي يستكي لقل بري يعني ناتيرا ناتيرو يعني وكو ناتيرا غوا نوسي ناكي و بلا برسنفكيشني شيتيا بلا بوي ميجر تيمكا متافورا ميجر تكنيكاكا برسنفكيشن لبر اوي تايب وكو ألي تايد ميك هيس براي هاوشي هيس بكاري ناوا هيس بو مروفا بو بيان نيا بو يا بيرسنفكيشن تشخيص فاريني دوام vain man said she that does in vain essay what I try a mortal Think so to immortal, for I myself shall lie to this decay, and if my name be wiped out likewise.
Seria como ela ou fotos da beloved accuse the poet and why? Ela é uma toa carec roxa visti chaira cão chumbei taon bari a cão o bote taon bari a capa fulish que é a gamje ela toa gamje لبر أوي أو تو أتريشتكي كشتك أمري بيكي بنمر أول عما كيتي تو أتبرسي عليك تر علي ها باي ذوي با هنا والعمي شون بلي مورتال واتا كشتك بمري إمورتال واتا شتكي نمر دي كي واتا برو لناو تون شتك كبرو نمان بروا برو بوغن بون برو لناو تون ايك باتا السويت ويبت با يعني وشوي يعني بسريتو likewise يعني بهماتشيو بسياري دوميج علي what is the woman's attitude toward the idea of death and being forgotten. Ale also called Kadanoi Ochatunachia, Bawaika Baramber, if Cray Mertunu, Ida Birtuno, Halak, Tal, Nine and Outchi, and Outchum. She escaped idea of death. Oh, Tanha Taokuboli could do a babble, give a color for I myself shall like to this decay. And also my name, be wiped out. Out likewise. ما بس يبى بحمد شوي ناوكم. بلا مؤسسية. وشم نمن. بصر معانا. سياري كتير جيل رأنا نسرعة. لوت analogy يعني توان خطان بيروس. Analogy واتاش تكتواندن. تكتواندن يعني نزيق بلو لكتوان نقرأ يعني هماش. Now what analogy does the beloved make between herself and her name on the sand? In passion, she compared herself and her memory to her name that washed away. Now, okay, خوي براورد كاري analogy كليرة أويكا وبراورد خوي أكابا now okay. يعني خوي يادغاري كان يكا بناوكي كا أصرتو يعني وشي أويكا أبرو كتا يروين تشاريني سيما أخير يعني أبتشاريني سيما زيادة لديالوجي كسي ديالوج واتا كفتوغو لبيدو كسا وهروا جابي تشاريناكي بيش خويتي كيستا أخاتو دابي وطو غمجي Not so, cried out, Yanin Hard and Kirtum, not one year. Let Baser, Baser, what a lesser, lesser Yanni, she came there. Thing devised to die in dust, dust what a toll so hall. But you shall live by fame, Malanto abuse the cam, Bajit, the Regina Bangalore. My verse, your virtue, Rachel. Eternize what immortal, immortalize, any Namirkardin. And in the heavens, write our glorious name. How does the poet plan to save his beloved from death and decay? مردن با رگی پومکی وانی رگی شارکو رگی نوبانگی وانی لطو زور لو بر رختری که تو بمری و هر وحا دواتلو what part of the beloved beauty does the poet first focus on بسی هینکت حیالت باتی چشونه که جوانیم افرتا که کوشه ورچو یعنی اخلاقی جوانیم افرتا و حتی جوانیم افرتا ناو و بفوکسی کردو تستر اوه What does he mean by line 12? بمسی چیه لاد داری دوانزه
زيادة الإلكتروني بلي ما بسي لويا كيعني وكو فريش تواعي لا رهينا ديري توانزيا لبر أولا بهشتا أبيت دو أتراتي نسر فاينل كوبلتو كوتاي برو كوتاي أروي Where once death shall all the world subdue, our love shall live, our little life renew. Once yani while, yani when, subdue wata yani taslim bun failu, can't somebody overpower. Where ka refer to heaven, yani mabasi heaven ala where once. Death shall all the world subdue. Our love shall live and let our life renew. What is the final message of the poet? It is a promise to keep her alive on the earth and also in heaven. با خوش ويستاكي كما هلا بمرينا لم دنيا ونا لو دنيا What tone does this last couplet spawn? شون بلي ألي بومي هي هوبي تيا يعني هي وابخشاني تيا أو تونا كيتي وليرا برسياري بير أخير جرينجا بوتي جرينجا سبت عالم So how is the couplet different from what we see in other sonnets of the age? أنا بتشون الكوبلت أخير جاواز اللي همو السن تاني بير ستوديو مانا فرقكي ليرا هوب هي ليرا هابي إند هي واني كهمو تراجي جابو مي شوم لخم ناهيبو How is the sitting related to the theme of life, death, and morality? Sitting a kakuyabu, sitting a ka, kanai dariakabu. Actually, the rastia kanari daria cliche, and it's only when I do better with a one like pomakan, potakan, shirekan. Ubashi cliche, mutadel. عادة بحر يعني سيمبلايز عامة كي كابويا كريبو سركناي دريا بحر رمزة بو مردن و وش كانيش رمزة بو جيان إنسان لسركناركي تو يسال لجيانة يتال سركناركي للحظة كاكوتي تناو بحرك وتو مردو أو يعني سيمبلايز أو ربتي سيتينجا كي باللايف وديث ومورالتي وعادة وهي ودارم سوتا ميني بير برسيالك تان هبي لكومنت ابو منو سنو لايك و شير و سبسكرايب تان بير ناتيا من زوين زانا كاتهي خوش